اللہ رب العزت دھوکہ و فریب مالا، دزتگیں مالا، رہزنی مالا، شراب و نشئی چیزانی مالا، اللہ شان قبول نہ کن۔ پرے امید شان خرچ مکن، او مسلمان، کہ چہ ایشانی ذریعہ تو اللہ رضا کٹے۔ تئی بار سبک بی، اللہ رب العزت شان قبول نہ کن۔ بلے باوجود اشی، یعنی اے پیمیں مردم را باید انت کہ اگر خرچی کنت، اور ثواب نیت ہم بکنت۔ اے معنی نہیں کہ خرچ ہم بکنت۔ انسانی خیر چیئے تائیں ہمائی کوشش بی۔ و اشی سبب و وجہ اش انت کہ اللہ وت فرمان کن، قول معروف و مغفرة خیر من صدقة یتبعها اذی۔ اے پیمیں صدقہ و خیراتے کہ رندا آئی تکلیفے گوں، چہ آئی بدل قول معروف، یک شریں شیرکنیں دانکی خبر یکے را دستا بدے، اے بہتر۔ و اے خبر بہتریں کہ کسی کہ تو سوالی و پنڈگ، من ببخش، من اے قابل نہ ہوں کہ ترا چیزے بدی۔ اے بہتریں چہ ایشی کہ بزو بمر کلام ترا فلان اے۔ یک برو بدز و بیار و بدے۔ برو راہانی سرا بوشت۔ مردمانی مال و اسباب پچ گر، بیا بدے پنڈوکانا۔ اللہ اشی قبول نہ کن۔ اللہ رزق و روزی انتظام کرتا۔ محنت کنو، بدے۔ انچو کہ ما گوستگیں درسانی تہا دیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی عظیم الشان صحابی، یعنی مزنیں نامے، اشی بزور برو، اے تبریں، اے ساد و چیلکیں برو، دار پچن بیار مدینہ منورہ بازار بہا کن، بس فرمان کن، بور ہم چہ ہمشی و صدقہ کن ہم چہ۔ اندازہ بشی۔ باب الصدقہ من کسب طیب۔ اے پاک و حلالیں رزق و روزی حاصل کرتگیں چیزے صدقہ دیگے باب و فصل۔ ادا اللہ قول، اولیین دلیل و رہشون۔ یمحق اللہ الربا ویربی الصدقات۔ اللہ فیصلہ ہیں کہ ربا و سودی تجارت و دے و گرا اللہ گار ختم۔